السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیا حال ہے، کیسے ہیں ویور؟ ٹھیک ہیں یار؟ میری ویڈیو کو لائک کیا کرو، سبسکرائب، شیئر، کمنٹ، سب کچھ جو کچھ ہوتا ہے نا، وہ سب کچھ کیا کرو۔ صبح صبح اٹھ کے میں محنت کرنے شروع کر دیتا ہوں کہ میری ویڈیو آج بہت ہی بہت ویوز دے گی، لیکن شام کو دیکھتا ہوں آدھا کلو گھی بھی نہیں دیتی مجھے۔ یہ دیکھیں، آج میں صبح صبح کی روٹین آپ کو دکھاتا ہوں۔ میں جا رہا ہوں دودھ نکالنے بھینس کا، تو پھر بھینس کا دودھ نکال کے دکھاتا ہوں اور پلاتا ہوں، چائے بھی بنا کے پلاتا ہوں۔ چاہ پی کے کیا کرسو؟ پڑھن نال۔ استاد تے تیرا حج تے ڳیا۔ پڑھن۔ باجیاں کے پڑھاوݨا تینوں؟ توں استاد کول پڑھیا کر۔ پڑھنے واسطے چاہ ضروری ہے؟ چاہ نال کیا ہوندا؟ او پڑھݨ ویندا نا، ݙیہاڑے چاہ نال کیا ہوندا؟ ہاں، ہاں۔ 1 وڄے جدوں ہوندا، بس بکھ تے نہیں نران ہوندا۔ چاہ وت تھوڑی جی ٹیک ݙے چھوڑیندی اس بندے نوں۔ او کے پیا کرن توں؟ ہاں؟ کے پیا کرنا؟ میں کپڑے نہ دھوندا۔ دھوندا پیا؟ ہاں۔ یا نہوندا پیا؟ نہوندا پیا۔ تے نہا، جلدی کر۔ جلدی کر، میرا یار گلاب ہے۔ شابا، میرا ککو سیٹھ۔ توں کے ویہدا پیا، شرم نہ آندی؟ ککو سیٹھ نہا وی لے ہݨ، میرا ٹائم کوئی نہیں میرے کول یار، میں کترا وڳاوݨا مال نوں۔ جی، ٹائم کوئی نہیں تیرا۔ ککو سیٹھ، تیرا مال وکھاواں میں؟ ہاں؟ تیرا مال وکھا لاویے دنیا نوں۔ آ ہا ہا ہا، ککو سیٹھ دا مال دیکھنے جا رہے ہیں بھائی۔ ابھی آپ کو دکھاتا ہوں ان کی ساری زندگی کی کمائی۔ ابھی زندگی شروع نہیں ہوئی، کمائی اس کی پہلے ہو گئی۔ یہ دیکھیں جی، یہ ککو سیٹھ کی بھینسیں ہیں۔ یہ بھینسیں، وہ جو پہلے دکھائی تھی وہ کمرے کے اندر تھی، یہ جو ہے یہ بانس کے نیچے ہیں۔ ٹھیک ہے، یہ علیحدہ کھڑائی ہوئی ہے ککو نے، وہ بولتا ہے کہیں مکس نہ ہو جائیں آپ کی بھینسوں کے ساتھ۔ لیکن اس کی بھینسیں میں نے کرنی کیا ہے، یہ دیکھو سارا دن ہنستی رہتی ہیں، یہ بھی ہنس رہی ہے، وہ بھی ہنس رہی ہے، سب ہنستی رہتی ہیں۔ ایسی بھینسوں کو میں کیا کروں گا؟ دودھ مانگوں گا تو یہ ہنس کے دکھا دیں گی۔ ٹھیک ہے جی، ابھی تھوڑی دیر بریک کے بعد ملتے ہیں۔ اوکے، خدا حافظ۔ نم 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 نم۔ نہیں، کتا کھاوݨ ݙیو۔ نم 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 نم۔ کتا کھاوݨ ݙیو مینوں۔ نم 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 نم۔ نہیں، کتا کھاوݨ ݙیو۔ کتا کھاوݨ ݙیو مینوں۔ احمد، توں میرا یار ہے کہ نہیں؟ یار ہے۔ ݙس احمد۔ ہاں، احمد، ݙس۔ ہاں، ہاں، چپ۔ ہے نا؟ توں میرا چھوٹا بھرا ہے، چلو۔ ہاں جی، چھوٹا بھرا ہے۔ بھرا بݨنا ہی میرا؟ ہاں، بݨنا تو۔ نہیں بݨنا؟ نہ۔ مینوں پتہ، میں غریب جو ہاں، کتھے توں میرا بھرا بݨنا ہے؟ میرے کولوں کیڑھے تینوں جائیداداں لبھݨیاں؟ ہاں، اے ڳالھ ہے تیرے۔ سمیرا ڳئی ملتان۔ ملتان اسی روندے ودے ہاں۔ ݙکھ کر کے ٹر ڳیا ہے، ول حال وی نہ چایا۔ کوڑیا وعدیاں دا، واپس حالی تئیں وی نہیں آیا۔ آ ویسی، آ ویسی، آ ویسی۔ کݙاہیں تاں آوسی۔ ایکوں اے نہیں پتہ، میری پکڑ اتنی سخت ہے۔ اچھا۔ بڑی سختائی کریندا عمران تے۔ جلے روٹی ذری پکاوے نا سڑی ہوئی، ہاں۔ تے بڑی کاوڑ چڑھدی۔ چپ کر تے کھا چھوڑنا میں۔ مریندا کیوں کر کے؟ ماریا میں اڄ تے نہیں۔ اچھا۔ میری غیرت اتھائیں آ ویندی ہے، جلے میرے کوں بکھ لڳی ہوندی ہے نا، چپ کر تے کھا چھوڑنا، سڑی ہوئی روٹی وی۔ سڑی ہوئی وی۔ کیونکہ بلوچ جو ہیں سب بلوچ۔ ہاں۔ بلوچ وت اتنی ہی کاوڑ کر سڳدن۔ توں کیا کہ بلوچ کوئی فائرنگ کریندن، ݙانگے سوٹے مریندن، کو صرف روٹی کھا تے پاسے تھی ویندن۔ عزت ایندے وچ ہوندی ہے، ٹھیک ہے نا؟ توں وی ساری زندگی ایویں ہی کرنی اپݨی رن نال۔ جے نال پرنیج آویں نا، ہاں۔ اوندی عزت کریں۔ اونکوں روٹی پکواویں، اونکوں کپڑے دھواویں۔ لیکن ڳالھ مندا نہیں کرݨا اوکوں تیں۔ کیوں؟ اے غلط ڳالھ ہوندی ہے۔ اچھا۔ اللہ پاک ناراض ہوندا۔ سمجھ آ ڳئی میرے پتر؟ اچھا۔ ہاں۔ امید تے ہے توں میرے ڳلاں سمجھ ویندا۔ مطلب، مسئلہ، میں نے بس سݨاواں نہیں۔ سݨا۔ او میرے فرشتے، او نہیں ہے۔ اچی آواز اچ یار۔ اچی آواز، اے دین دیاں ڳلاں۔ محمد صلی اللہ علیہ وسلم ہے، اور میرے فرشتے ہیں، اور لوک والے ٹر جاندے ہیں، لوک والے آہدے ہیں، او فرشتے والے ہو، کدھر جا رہے ہو؟ سبحان اللہ، سبحان اللہ۔ او فرشتے والے ہو، کدھر جا رہے ہو؟ او فرشتے والے آہدے ہیں، حضرت محمد صلی اللہ علیہ وسلم کول جا رہے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم کول جا رہے ہیں۔ او فرشتے والے ہو، کدھر جا رہے ہو؟ سیدھا جاؤ۔ فرشتے والے آہدے ہیں، او حضرت آدم علیہ السلام کھلا ہے، اودے کول جائیے۔ اور حضرت ابو بکر رضی اللہ صدیق او کھلا ہے، اودے کول جاویے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور او کھلے ہوئے ہیں، اور او کھلے ہوئے ہیں، اور او بندے کھلے ہوئے ہیں۔ ہاں، لوڑ ہے تیکوں، ہیں؟ ݙیواں بھائی کو امرود۔ اللہ۔ اللہ۔ کون دی گئی؟ ڈرائیور نے۔ اور جو۔ اوئے دھار کڈھݨا پیا۔ اچھا۔ ہاں۔ پیݨا تاں نہ دودھ؟ ہاں۔ ہے نا؟ اڄ کیویں تیری بولتی بند ہے، ٻولدا چولدا ہی نہیں پیا۔ یہ ساگ بیٹھا۔ ہاں؟ ساگ۔ اتھے آ، میں ڳلاں کر میرے نال، نہ دے بندے، میں تیرے واسطے رات ساگ بیٹھا لا۔ ہاں۔ ساگ، ساگ۔ ساگ بیٹھا ہویا۔ کیوں بیٹھا ہویا میری؟ پتہ نہیں۔ آ میں دودھ پیور آندا نا، اے دو گھنٹ دودھ پیویں، ساگ تیرا سیٹ ہو گیا۔ اچھا۔ ہاں۔ اے توں ڳل کریندی اڳے کیمرے چ آ ون٘ڄیندا۔ اڳوں۔ ہاں۔ ایتھے۔ ایتھے۔ ہاں، ہݨ سݨیندا رہیا حال۔ اور؟ اور ٹھیک ہے۔ اچھا۔ رات نیندر کیسی آئی ہے تمہیں؟ ٹھیک ہے۔ بہت اچھی آئی۔ Very good shot. اڄ لایا ہک واری نا گڈوے دی تصویر بݨا لے وچوں دی۔ نیڑے کر کے بالکل۔ گڈوا پریݨ تے دیویں آ تصویر بݨاوی۔ نظر کائنی آندا پیا۔ انہاں آکھݨا کلو دودھ۔ اتھے روک دے بعد اڳلا۔ سݨاؤ جی، کیا حال ہے؟ ٹھیک۔ چاہ پی لئی؟ پی لئی۔ سواݨی وال ہو ڳئی ہے؟ جی۔ ہلا، راتی وقت کتنے پیسے لا آیا اودے تے؟ ٻہوں لڳ ڳیا۔ اتنی محبت تھی تینوں اودے نال؟ ہلا، کتنے ٻہوں لڳے ہونے؟ تقریباً کوئی 5-6 ہزار لڳا؟ اتنے لڳ ڳئے۔ اللہ اکبر، شالا کسے دی محبت ہے، لنگڑی لولی نہ ہووے۔ اے آ چاہ کیدے واسطے رکھی ہوئی؟ اے ماجد کن۔ ہاں، میرے کن رکھی ہوئی۔ واہ رے واہ۔ آ میں چاہ چیندا پیا، وت ݙیکھیں، کوئی ہتھ نہ پکڑ گھنے۔ اے ݙیکھو جی، بھور صاحب بیٹھے ہوئے نے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ اے جی چاہ پیندے پئے ہو کہ دودھ پیندے پئے ہو؟ چاہ۔ چاہ وے۔ ککو سیٹھ، کیا حال ہے؟ او ککو، ٻول پئے نہیں، میں تیرے توں چاہ لیندا۔ ٹھیک۔ ٹھیک ہے، اماں والا ہی۔ اوئے اماں والا ہی۔ نہ تو پاݨی پا چھوڑا۔ ہاں، اچھا جی، کدو بݨیندے پئے ہو؟ جی، جی، ڈڈو، کدو۔ ڈڈو۔ اے کہیں کھاوݨا، میں کھاوݨا یا تساں کھاوݨا؟ اے جی، تہاݙے نال ہی کھاوݨا۔ ہالا، بس ٹھیک ہے۔ میں تہاݙے کولی ݙینی۔ میں سمجھے میری سواݨی لڳ ڳئی نا ملتان، میں اتھے بکھے ہی مر وینا۔ نہیں، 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 میرا منشی زندہ باد ہووے۔ او میں روٹی ݙتی کر ٹائم تے یار۔ ویری گڈ اوئے۔ اللہ تینوں خوش رکھے۔ آمین کر چھوڑ۔ آمین، آمین۔ کوئی نہیں پیسے لڳدے دے۔ آمین۔ ہالا، آ ویکھ بندہ ذرا آیا کھڑے پراݨا۔ اے مہمان ہے۔ ݙردا ویکھ، ݙردا ویکھ، کوئی سپ ہوندا پیا تیرے پچھے۔ اور ہاں، تیری خدمت کرنی آ جو۔ ایدی خدمت کرنی ہے، مہمان آیا ہوئے۔ ایدی خدمت انج کرنی نا۔ بوتل منگاوݨی کوک دی، اودے وچ چاہ پا کے ݙیݨی اینوں۔ میں آہدا جی، میں ہی رجا گلے سکا۔ نال ادھا 1 کلو مٹھا سوڈا۔ میرا ٻال رجا گلے۔ ہاں۔ یہ دیکھو جی۔ پھوکݨ ہوا والا۔ اے پھوکݨ ہے؟ اے پھوکݨ ہے ہوا والا۔ اے ہاں۔ اے والا ہوا ݙیسی نا۔ اصل بارش تھئی ہے نا، بارش منشی صاحب، اڳ نہیں ٻلدی پئی۔ کوئی منے نہ منے، میں منے نا، توں وݙا کم دا بندہ ہے، قسم ہے۔ اتنی پیار نال میری سواݨی کنا بھا ٻلیندی ٻہہ تے، میرے کوں مندے کڈھیندی ٻیٹھی سارا ݙینہہ۔ اچھا۔ آہدی پتہ کیا ہے؟ اے ماں کوں ٻال تے پکسی کشا۔ اچھا۔ ہاں، لیکن تیݙی ہمت ہے۔ اسیں اوندے نال تیݙی ڈھیر خدمت کرساں۔ نہیں جی، نہیں، صرف ہک پورائی نہیں کر سڳدے، باقی ساریاں تہاݙے ڳلاں ہیں۔ ہاں۔ اے مچھاں نہ ہوندیاں نا، تیری شکل وی میری سواݨ نال رلدی ہے۔ تے کٹوا چھوڑنے آں۔ نہیں، نہیں، کٹواݨا نہیں نا، تیریاں مچھاں سوہݨیاں بڑی، سوہݨیاں بڑی۔ اے اڳ ٻال رہیا، تندور تاؤا۔ اچھا۔ تساں روٹی پکاوݨی چاچا؟ ہاں، اے ماچس جیڑھی زنانی ہے۔ او آہدے نہیں، رناں والیاں دے پکݨ پروٹھے تے چھڑیاں دے اڳ نہ ٻلے۔ ہاں۔ ساݙی اڄ اڳ ہی نہیں پئی ٻلدی تندوری چ۔ سݨا چاچا۔ صحیح ہے، ٹھیک ٹھاک۔ سیٹ ہے۔ اڄ کوئی سواݨی دی دوائی لیݨ ڳیا ہے کوئی؟ زنانی بیمار ہے، ٻہوں ݙاڈھی۔ بالکل فٹ ہو ڳئی۔ بالکل۔ کوئی بوتلاں شوتلاں لوائیاں نہیں یا؟ چلدی ہی کوئی نہیں۔ اتھے ونڄ کے ݙرایا تے نہ اونوں؟ نہیں، نہیں۔ ہاں، میں کہ اتھے ݙرایا ہی اونوں تاں۔ پچھے کیڑھی بلا وے؟ نہ کریں۔ میں آکھیا کوئی کتا پے ڳیا اتھوں۔ چاچا بڑا محنتی ہے۔ اے چاچا خدمت کر رہا ہے زنانی دی۔ ککو سیٹھ۔ ہاں؟ کیوں آ ویندی وچ؟ آ ہے، ہے، میری انگل خراب ہے۔ نہ کر، نہ کر، اڳ نہ چھیڑ، ہݨ ٻلی، اڳ نہ چھیڑ۔ نہ، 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 نہ۔ صاحب، آ ڳئے ہو گھروں؟ جی، آ ڳئے۔ ٹھیک ہو؟ جی، بالکل۔ ٻچے شچے ٹھیک ہن؟ جی، زبردست۔ گھر والے وی ٹھیک ہے؟ جی، ٹھیک ہے۔ ہݨ کے پئے کریندے ہو جی؟ کنی بݨا رہے ہیں، روٹی دا۔ کنی ڈھک لا، کیا پکیندا پئے؟ اے کدو پکیندا پئے۔ پکے سن، نہ ہے سن ڈھک یار۔ اوہ، ظلم کرنا کنی۔ ہلو۔ کیا ہے؟ دنیا میں حسیں اور بھی ہے، ہوگا نہ کوئی تیرے جیسا حسیں۔ کھاؤ بھائی، کھاؤ، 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 عیش کرو اور عیش کرو اور عیش کرو۔ دڑنگ، دڑنگ۔ کھا، کوڑا تاں کائنی۔ او پروں کے ٻیٹھی تھی بوسڑی والی۔ جنت میں لے کے جائے گی چاہت رسول کی۔ پر تھی بوسڑی دی۔ ہاں، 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 ہاں۔ اٹھیا، کیوں کاوڑی ٻیٹھی؟ کھانا کھاندی؟ تیݙا آکھݨا پوسی فاطمہ کوں ہک دفعہ ولا۔ جان۔ ہو ہو۔ اوئے۔ آ ونڄ۔ احمد نوں لئی آ۔ لے آ، لے آ، لے آ، اوراں لے آ اینوں۔ اوراں لے آ، ایدی میں کٹنی کڈھاں۔ ہیدے آوݨا تے کجھ بݨنا، اودے نہیں بݨنا۔ اوئے آ، ویڈیو بݨیندے پئے، کہڑا میں تینوں فائرنگ سکھاوݨی۔ ہائے، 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 ہائے۔ نپ کے رکھیے، مال نہ ونڄی۔ میں نپ۔ توں احمد ہیں؟ توں احمد ہیں؟ کیہدے پتر ہیں؟ ظفر دا۔ پورا ناں دس ظفر دا۔ ظفر احمد دا۔ ظفر احمد سلار۔ ہائے ہائے، ککو سیٹھ۔ یہ تیرا دوست ہے؟ ہاں۔ ہائے ہاں۔ یہ کب سے دوست ہے تیرا؟ چلو ہونا ہے۔ کیا کرتے ہو تم دونوں؟ ایسی کمائی کرتے ہیں۔ کون سی کمائی کرتے ہو جی؟ ہاں جی، ہاں جی۔ پاݨی لینے ہاں۔ ماں تے ڄٹاں ہی لو سکدی، توں پاݨی لیندا ودیں۔ ہاں؟ ہاں؟ ماں تیری کݙے ڳئی؟ ماں جھوریاں ڳئی، ایدی ماں جھوریاں ڳئی۔ اے تے تیری امی وی جھوریاں ڳئی۔ ہے نا؟ تیرا ابا؟ راتی ڳیا۔ ہاں۔ ہݨ کون ڳیا؟ او کدے ڳیا راتی؟ جھوریاں کی کرݨ ڳیا؟ او پھپھی کوئی بیمار ہے۔ کیڑھی پھپھی؟ پھپھی میری نظر ہو۔ تیرے ابے دا ناں کیا ہے؟ ظفر احمد دا۔ جیڑھا توں کھچ مریندا یار، توں صحیح انٹرویو نہیں ݙیندا پیا مینوں۔ اتھے ٻہہ، اتھے ٻہہ، اتھے میرے نال، میرا ٻیلی ہے توں۔ ہائے، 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 ہائے۔ ہݨ بڑا سوہݨا لڳدا پیا ہوسیں۔ میں وی۔ ہݨ سݨاؤ جی۔ ٹھیک۔ ہݨ تساں اتھے کے ودے کریندے ہو؟ اے کھیݙدے ودے۔ کے کھیݙ کھیݙدے پئے ہو؟ اے امرود کھیݙدے پئے۔ اے امرود کھیݙیندے نے؟ نہیں، کھویندے۔ کھویندے نے۔ ہاں۔ کھاندے ودے ہو؟ جی ہاں۔ کدھر لایا ہو امرود؟ ادھر لایا نا، قلعیاں کول۔ قلعیاں کول۔ توں ڳیا تاں ادھر آیا ظفر، توں قلعیاں کول کدھر لایا ہے؟ میں ڳیا اودے وت آیا من بھائی مل ڳن آ اتھے۔ وت نہیں، تیری زبان کیوں اڑدی پئی اڄ کل؟ ہاں؟ توں اڑدا کیوں ہے ٻولیندا جدوں؟ ہاں۔ ٻول ہاں، کیوں اڑدا؟ ٹیکہ نہ لڳا نا۔ تاں بس نا، بخار آ نا۔ تاں بس ٹیکہ نہ لایا، پھسی یا۔ ہتھ ہٹا لا منہ تے۔ پھسی یا شاہ۔ ڈاکٹر لایا، غلط لا چھوڑیا اس۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ مطلب تیرے نال ناانصافی ہوئی پئی ہے۔ چلو۔ اے او تاں نہیں پھسی شاہ جتھے تیری اماں نوں لے ڳئے راتی سن؟ کیڑھا؟ ہسپتال لا۔ کیڑھا؟ او ٻڈھا جانا۔ نہیں، او ٻڈھا تاں نہیں۔ ہاں۔ آیو، آیو دیا۔ ایدے ویکھ کے۔ آ ہے اتنیاں ݙاڑھیاں کھچڑیاں سن۔ او چٹی ݙاڑھی والا۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں، ہاں، ہاں۔ او تیرا ٻیلی نہیں، توں تے گلے پیا کریندا۔ او چٹی ݙاڑھی والا میرا کون ٻیلی ہے۔ کون ٻیلی؟ ہیلو۔ آ بݨاوݨے میں لڳا وینا میں۔ کدھر لڳا وینا توں؟ میں پاݨی پینا۔ کتھ پینا ای؟ آ کھرلی بھری ہوئی ڈنگراں والی، اتھ پی رہے۔ شیر خان۔ السلام علیکم۔ کیا حال ہے جی جناب؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ فٹ ہو؟ یا۔ کی ودے کریندے ہو؟ اے، انجی ودے ہونا۔ کیوں ودے ہو؟ اے، دستگیر نوں آہدے پئے فون کرو۔ توں انج کر نا، ہاں۔ توں قمیض پا، ٻاہر جیڑھی بارش لڳی ہوئی نا ٻاہر، ہاں۔ اے بڑی ظالم لڳی ہوئی۔ اچھا۔ یہ دکھاتے ہیں جی آپ کو، صبح سے 6 بجے سے یہ بارش شروع ہوئی ہے، ابھی تک نہیں رکی۔ یہ دیکھیں، سارا پانی پانی ہے۔ یہ زمینیں بہت عرصے سے سوکھی پڑی تھی، اس لیے ان میں پانی نہیں جمع ہوا۔ پہلے تو بہت جمع ہوا تھا جب زور بارش تھی، ابھی تھوڑی تھوڑی بارش ہے۔ ہݨ سئیں اساں کریسوں کترا، ٹھیک ہے نا؟ ہاں۔ کترا کر تے ولا مال کوں سٹیسوں، بارش رکدی نہیں پئی، اساں 2 گھنٹے ٻیٹھے رہ ڳئے بھئی کہیں ویلے تاں رکسی، کہیں ویلے تاں رکسی، لیکن نہیں رکی۔ اساں ولا اٹھے جو ایسے نا، جلے چیک کیتے سے وچ ڈیزل ہی کائنا۔ ہݨ جیڑھا ظلم ہے ساݙے اتے نا، او اے ہے کہ اساں ٹریکٹر دے وچوں ڈیزل کڈھݨا ہے۔ ٹریکٹر وچوں؟ او ٹریکٹر دے وچوں ڈیزل کڈھݨا ہے۔ اے گٹو کیوں پئی ودی میرا پتر؟ ہاں؟ گٹو کیوں پئی ودی سر تے؟ پالا ہے۔ پالا؟ ہاں۔ او شالا خیر ہووی، او جوندا رہویں میرا پتر۔ اے ݙیکھو سئیں، اے اساں درخت لائے سے، ٻہوں عرصہ تھی ڳئے درخت کوں اٹھدے نہیں پئے، چھاں ہی نہیں تھیندی۔ اللہ پاک ایں واسطے بارش بھیج چھوڑی ہے۔ اے ݙیکھو سئیں، ساݙی نم، اتھاں آہدن ایکوں دریک، ایکوں بڑی محنت کر تے اساں اے تک گھن ڳئے، اے تک۔ اے سئیں ساݙا گھر ہے وے، بڑا سوہݨا تے سنکھا گھر۔ انہیں دی کوئی حویلی کائنی، انہیں دی کوئی دیوار کائنی۔ اے سئیں ساݙا سوہݨا کمرہ۔ اے ایندے توں ݙیکھیسو کھڑا کیویں، توں حیران تھی ویسو ہک دفعہ۔ اے ݙیکھو، ساݙے سلاں ڈھہہ ڳن، اساں آخری ایندے وچ پلیٹ دب ݙتی ہے چا تے۔ اے جیڑھی پلیٹ دبی ہے نا، اے بڑا کم ݙتی کھڑی ہے، ݙیکھ۔ ہوا ہی نہیں ٹپدی ݙوں۔ ݙٹھے تاں وت، اے ہے میݙی سوہݨی تے سنکھی فصل۔ اے فصل اساں راہی کھڑوں، ہک وقت ایسا ہوسی، فصل کوں اساں کپیندے ودے ہوسوں جوش نال، سارا جوش ایندے تے رہسی۔ ٹھیک ہے نا؟ اے کماند ہے چیترے والا، اے کماند ہے منڈی والا۔ ہک جنے کپیسوں، ولا تاں نوٹ ہی نوٹ ہوسن اللہ دے بندے، لیکن ساݙے کنے کائنا ہوسن، نصر بھوڑ کنے ہوسن۔ مت تک کوئی بھی ماجد زمیندار ہے، ماجد دی حالت تہاکوں میں ہݨ ݙکھیندا ہے، اے ہے ماجد دی حالت۔ یہ میری حالت ہے۔ ݙٹھے وے؟ اے میری حالت ہے۔ اچھا۔ ہاں۔ یہ متاں کجھ ماجد زمیندار ہے۔ بس ٹینشن کائنی، ہݨ وی جہاز گھن سڳدا نقلی۔ او جیڑھا ہݨ پلاسٹک والا۔ او ککو سیٹھ، ہاں۔ کیا حال ہے؟ ٹھیک۔ اڄ لڑنی میرے نال؟ نہیں۔ فائٹ کھیݙوں؟ چل۔ میرا دل بڑا کردا پئی۔ چل، کھیݙ لے۔ آ وا۔ آ، آ، نہیں۔ آ۔ چل، گولا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے ہے ساݙی محنت تے۔ جیں پیوݨا ہووے، کمنٹ اچ لکھ ݙیوے۔ میں پارسل کرا چھوڑساں۔ اے وے ݙیکھو۔ اے ساݙے مال دا کھیر، اے ایندے وچ لسی، ترے شیواں ہن، جیڑھی شے دا دل ہووے بھیڄ چھوڑا ہے۔ ٹھیک ہے، اوکے، ہݨ میں چاہ ہی پیوݨ ݙیو۔ چاہ پی کے کیا کرسو؟ پڑھݨ نال۔ استاد تے تیرا حج تے ڳیا۔ ہیݙے کیتے؟ پڑھݨ۔ باجیاں کول۔ باجیاں کے پڑھاوݨا تینوں؟ توں استاد کول پڑھیا کر۔ پڑھݨ واسطے چاہ ضروری ہے؟ چاہ نال کیا ہوندا؟ او پڑھݨ ویندا نا، ݙیہاڑے چاہ نال کیا ہوندا؟ ہاں، ہاں۔ 1 وڄے جدوں آندا، بس بکھ تے نہیں نراݨا ہوندا۔ چاہ وت تھوڑی جی ٹیک ݙے چھوڑیندی اس بندے نوں۔ او جی، اے جوار کپیندے پن، انہیں کوں ݙیکھو، اے ٻہوں محنتی جوان ہن، بڑے ہی پریشان ہن، بارش انہیں کوں تنگ کیتی پئی ہے، سویرے دے لڳے پن، حالے تک انہیں کوں ریڑھی نہیں کپیچی۔ السلام علیکم، کیا حال ہے پرانے ہو، ٹھیک ہو؟ اس کا نام ہے جی فیاض حسین۔ جی ہاں۔ واہ رے واہ۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ پریشان تو نہیں ہوندے پئے؟ نہیں، کوئی پریشان۔ بارش یار بڑا ذلیل کیتا ہویا، پٹھے نہیں وڈھݨ ݙیندی پئی۔ پٹھ بس جٹ، پٹھے وڈھݨ۔ جٹ ہو؟ آ وی جٹ ہے۔ آ ویکھ جی سلمان خان کھڑا ہوا ہے، اس کا اصل نام ہے اختر حسین سنجرانی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہے، اللہ کا کرم دعا۔ تو آپ کب سے لگے ہوئے ہیں ادھر؟ صبح دے۔ صبح دے؟ ہاں جی۔ واہ رے واہ۔ تو صبح سے یہ کاٹے ہیں صرف؟ ہاں جی۔ چلو۔ آ ویکھ نا، بندہ غصے ہوندا ہے۔ یار غصہ نہ ہو یار، اے میری روزی روٹی ہے یار، اللہ دے بندے خیر تے یار۔ ونڈݨی کدے وے اے؟ ہاں؟ توں ایندے تے کوئی اسٹیمنٹ پیپر لائے ہوئے نہیں؟ او گلاں چھوڑ دے، دیسی جوار۔